گلف کنٹریز میں مینیجر کی پوسٹ کے لیے انٹرویو پینل آپ سے کیا کیا سوالات کر سکتا ہے، اس کی ایک مثال آپ کے سامنے ہے۔ عربی، انگلش، اردو اور ہندی میں بالکل یونیک ویڈیو۔ لیٹس بگن ود دی یوزول ریکویسٹ، پلیز سبسکرائب دی چینل۔ لجنة من الخبراء، panel of experts، إجراء مقابلة مع مرشح لوظيفة مدير. إجراء مقابلة مع مرشح، interview with a candidate لوظيفة مدير for the post of manager director. ماہرین کا پینل مینیجر ڈائریکٹر کی پوسٹ کے لیے امیدوار کا انٹرویو۔ الخبیر الاول، الخبیر الاول، ایکسپرٹ نمبر 1، مرحبا بک، تفضل بالجلوس، مرحبا بک، تفضل بالجلوس، ویلکم، پلیز بی سیٹڈ۔ ماہر نمبر 1، خوش آمدید، براہ کرم تشریف رکھیں۔ المرشح، اشکرکم شکرا جزیلا علی الترحیب، اشکرکم شکرا جزیلا علی الترحیب۔ کینڈیڈیٹ، تھینک یو ویری مچ فور دی ویلکم، امیدوار، ویلکم کرنے کا بہت شکریہ۔ الخبیر الاول، هل يمكنك تقديم نفسك لنا؟ هل يمكنك تقديم نفسك لنا؟ Can you introduce yourself to us؟ کیا آپ اپنا تعارف کرا سکتے ہیں؟ اسمی احمد وأنا أمتلك خبرة تبلغ 10 سنوات في مجال الإدارة والقيادة. اسمي أحمد وأنا أمتلك خبرة تبلغ 10 سنوات في مجال الإدارة والقيادة. My name is Ahmad. I have 10 years of experience in management and leadership. میرا نام احمد ہے، مجھے انتظامیہ اور قیادت میں 10 سال کا تجربہ ہے۔ الخبیر الثانی، كيف تتعامل مع الضغوط في العمل؟ كيف تتعامل مع الضغوط في العمل؟ Expert number 2، How do you handle pressure at work؟ آپ کام کے دباؤ کو کس طرح سنبھالتے ہیں؟ المرشح، أحاول تنظيم الأولويات وإدارة الوقت بشكل فعال. أحاول تنظيم الأولويات وإدارة الوقت بشكل فعال، كما أعتمد على توزيع المهام بين الفريق لضمان تقديم أفضل نتائج العمل. كما أعتمد على توزيع المهام بين الفريق لضمان تقديم أفضل نتائج العمل. I try to organize priorities and manage time effectively. I also rely on delegating tasks among the team to ensure the best result. میں ترجیحات کو منظم کرنے اور وقت کو مؤثر طریقے سے منظم کرنے کی کوشش کرتا ہوں، بہترین نتائج کو یقینی بنانے کے لیے ٹیم کے درمیان کام سونپنے پر بھی انحصار کرتا ہوں۔ الخبیر الثالث، كيف تتصرف في حال حدوث نزاع بين أفراد الفريق؟ كيف تتصرف في حال حدوث نزاع بين أفراد الفريق؟ Expert 3، How would you handle a conflict between team members؟ اگر ٹیم کے افراد کے درمیان کوئی تنازع ہو جائے تو آپ کیسے نمٹیں گے؟ المرشح، أحاول فهم وجهات النظر المختلفة، أحاول فهم وجهات النظر المختلفة، ثم أعمل
على إيجاد حل يرضي الجميع ويحافظ على أجواء العمل الإيجابية. ثم عملوا على إيجاد حل يرضي الجميع ويحافظ على أجواء العمل الإيجابية. I try to understand different perspectives and then work on finding a solution that satisfies everyone while maintaining a positive work environment. میں مختلف نقطہ نظر کو سمجھنے کی کوشش کروں گا اور پھر ایک ایسا حل تلاش کرنے پر کام کروں گا جو مثبت کام کے ماحول کو برقرار رکھتے ہوئے سب کو مطمئن کرے. الخبیر الاول ما هي الطريقة التي تحفز بها العاملين لزيادة الإنتاجية؟ ما هي الطريقة التي تحفز بها العاملين لزيادة الإنتاجية؟ Expert 1. How do you motivate employees to increase productivity? آپ ملازمین کی کارکردگی بڑھانے کے لیے انہیں کس طرح متحرک کرتے ہیں؟ المرشح: أؤمن بأن التحفيز يأتي من التقدير والحوافز. أؤمن بأن التحفيز يأتي من التقدير والحوافز. لذلك أحرص على مدح الإنجازات وتقديم الحوافز المناسبة. I believe motivation comes from both recognition and incentives. That's why I make sure to appreciate achievements and offer suitable rewards. میں سمجھتا ہوں کہ حوصلہ افزائی تعریف اور انعامات سے آتی ہے، اس لیے میں کارکردگی کو سراہتا ہوں اور مناسب انعامات دیتا ہوں. الخبیر الثانی كيف تدير الموارد المالية وتضبط الميزانية؟ كيف تدير الموارد المالية وتضبط الميزانية؟ كيف تدير الموارد المالية وتضبط الميزانية؟ Expert 2. How do you manage financial resources and control the budget? آپ مالی وسائل کا انتظام اور بجٹ کو کس طرح قابو میں رکھتے ہیں؟ المرشح: أقوم بوضع خطط مالية مدروسة ومراقبة المصاريف بشكل دقيق لضمان الالتزامات بالميزانية المحددة. أقوم بوضع خطط مالية مدروسة ومراقبة المصاريف بشكل دقيق لضمان الالتزام بالميزانية المحددة. I develop well-planned financial strategies and monitor expenses closely to ensure compliance with the allocated budget. امیدوار میں ایک منظم مالی حکمت عملی تیار کرتا ہوں اور اخراجات پر گہری نظر رکھتا ہوں تاکہ بجٹ کے اندر کام کیا جا سکے. الخبیر الثالث في حال حدوث تغييرات كبيرة في الشركة كيف تتصرف لإدارة التغيير؟ في حال وجود تغييرات كبيرة في الشركة كيف تتصرف لإدارة التغيير؟ In case of major changes in the company, how would you manage the transition? اگر کمپنی میں کوئی بڑی تبدیلی آئے تو آپ اسے کس طرح سنبھالیں گے؟ المرشح: أعمل على إشراك العاملين في عملية التغيير وأوضح لهم فوائده مع توفير التدريب اللازم لتسهيل التكيف مع التغييرات.
عملوا على إشراك العاملين في عملية التغيير وأوضح لهم فوائده مع توفير التدريب اللازم لتسهيل التكيف مع التغييرات. عملوا على إشراك العاملين في عملية التغيير وأوضح لهم فوائده مع توفير التدريب اللازم لتسهيل التكيف مع التغييرات. Candidate: I involve employees in the change process, clarify its benefits, and provide the necessary training to facilitate adaptation. میں ملازمین کو تبدیلی کے عمل میں شامل کروں گا، اس کے فوائد واضح کروں گا اور انہیں ضروری تربیت فراہم کروں گا تاکہ وہ آسانی سے اس کے مطابق ڈھل سکیں۔ میں ملازمین کو تبدیلی کے عمل میں شامل کروں گا، اس کے فوائد واضح کروں گا اور انہیں ضروری تربیت فراہم کروں گا تاکہ وہ آسانی سے اس کے مطابق ڈھل سکیں۔ الخبير الأول: لماذا تعتقد أنك المرشح المناسب لهذه الوظيفة؟ لماذا تعتقد أنك المرشح المناسب لهذه الوظيفة؟ Why do you think you are the right candidate for this position? آپ کیوں سمجھتے ہیں کہ آپ اس عہدے کے لیے موزوں امیدوار ہیں؟ المرشح: لأنني أمتلك الخبرة والمهارات القيادية اللازمة. لأنني أمتلك الخبرة والمهارات القيادية اللازمة وأنا ملتزم بتحقيق أهداف الشركة وتطوير العمل بشكل مستمر. کیونکہ میرے پاس ضروری تجربہ اور قائدانہ صلاحیتیں ہیں اور میں کمپنی کے مقاصد کو حاصل کرنے اور کام کے نظام کو مسلسل بہتر بنانے کے لیے پرعزم ہوں۔ الخبير الثاني: شكرا لك، سوف نخبرك بالنتيجة بعد دراسة كافة الترشيحات. شكرا لك، سوف نخبرك بالنتيجة بعد دراسة كافة الترشحات. شكرا لك، سوف نخبرك بالنتيجة بعد دراسة كافة الترشحات. Thank you. We will inform you of the result after reviewing all applications. شکریہ، تمام درخواستوں کا جائزہ لینے کے بعد ہم آپ کو نتیجے سے آگاہ کریں گے۔ المرشح: شکرا جزیلا على اجراء المقابلة. شکرا جزیلا على اجراء المقابلة. Candidate: Thank you very much for the interview. انٹرویو کے لیے آپ کا بہت شکریہ۔ Please subscribe the channel and like this video.